5 وڄے والا اتھوں کنے بھڑدا پئے جوان حالی۔ اے پائپ ہے، اے سارے ایں سائیڈ، اے مٹی کڈھ تے ٻاہروں پرتی تے سٹیندی ویندی ہے، تاکہ اتھاں کنے جاہ ہے، ٻی کرین جیڑھی او پروں کنے کھڑی ہے، او تہاکوں اوندا وزٹ کریندوں، بھلے او کیویں کڈھیندی ودی ہے کھݙے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ شروع تھیندا پئے نا، کھݙے لڳدے پئے نے، اے کریناں ݙو آیاں کھڑے نے، کھݙے مریندے پئے نے تے کھجیں دے ٻچے رہاوݨے نے تے ہݨ ایندا نظام بݨدا پئے۔ ویسے تاں ماشاءاللہ کھجیں دا باغ جیڑھا 6-7 ہزار کھجی ہے پئی الحمدللہ۔ ٻئے یعنی کہ ٻی ورائٹی کھجیں دی رہاوݨی ہے تے ہوندا نظام بݨدا پئے۔ ݙو کریناں آیاں ودیاں نے، ہک کھݙے کڈھیندی ودی ہے تے ٻی کھݙے والی جیڑھی مٹی ہے جیڑھی او ہک سائیڈ تے کریندی ودی ہے۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کیتا کرو تاکہ اساں جیڑھی ویڈیو مزرعے دے حوالے نال بݨسی تہاݙے کنے پڄ ویسی۔ جو ٻیلی کیڑھے طریقے نال کھݙے لڳن تے کیڑھے طریقے نال پائپ پورݨن تے کیڑھے طریقے نال ٹوٹیاں لاوݨن، او تہاکوں نظام ݙکھیندوں۔ اے پائپ ہن، اے سارے ایں سائیڈ توں کھݙے لڳے پئے ہن، اے جھری لڳی پئی، ایندے وچ وݙا پائپ سٹݨے۔ خیر نال اے پائپ ہن جیڑھے ہنے دے وچ پئے رہسن۔ اے کھݙے لڳے پئے ہن۔ جیڑھے طریقے درخت راہندے کھڑے ہن، ہیں طریقے نال اتھاں کنے رہسن۔ اے سعودی دا استرا ہے۔ ایں جاہ دے اتے ݙیکھاں، اے ساریاں کھجاں رہیسن۔ اے ٹوٹل ون ٹو آل او تاݨی۔ کھݙا زیادہ جھکا کائنی، کھݙا تھوڑا جیہا۔ ایندے وچ ولا ریت سٹیسوں، ریت سٹ کریں تے ہیندا نظام بݨیسوں۔ ہک کرین او آئی ودی ہے، اے مٹی کڈھ تے ٻاہروں پرتی تے سٹیندی ودی ہے، تاکہ اتھاں کنے جاہ ہے جیڑھی سدھی تھئی رہ ونڄے۔ ٻی کرین جیڑھی او پروں کنے کھڑی ہے، او تہاکوں اوندا وزٹ کریندوں، بھلے او کیویں کڈھیندی ودی ہے کھݙے۔ ساݙا مزرعہ ہے مین تاں جتھاں کنے اساں کم کریندے پیوں۔ ماشاءاللہ کھجی ہے، کوئی 7-8 ہزار کھجی ہے۔ اے وݙیاں کھجیاں ہن، ہݨ اے چھوٹے کھجیں دا نظام بݨدا پئے۔ ایݙوں اے ہن دا گھر وی ہے، یعنی کہ آمدن اپݨا ٻہندن، انجوائمنٹ کریندن رات دا۔ ٻیا ہک ایکسکیویٹر جیڑھی کرین ہے، او ایݙوں کھڑی ہے تھئی۔ او ݙیکھاں کھݙے مریندی ودی ہے۔ اے گھٹ ہی کھݙے ہوون تاں کوئی 400-500 کھݙا ماری کھڑی ہے، جیندے وچوں یعنی کہ اتھیں کنے ٻچے رہوݨے ہن۔ اے انار ہے ماشاءاللہ، انار پھلیا پئے وݙے وݙے ماشاءاللہ، سوہݨے سوہݨے ہن ماشاءاللہ۔ اتھاں سارا نظام ہے، کھجیں دا نظام ہے۔ اے ایکسکیویٹر دا ݙوجھا بلیڈ ہے، جتھاں یعنی کہ کم نہیں کریندی نا، پتھر ہے تلے، اصل دے وچ پتھر دے تلے کم تھیندا پئے۔ اے او ٻاہر ڈرل ایندی۔ ایندے اتے ݙیکھاں، اے پا کریں تے ولا ݙیکھاں، اے کوئی مریندے۔ اے ݙیکھاں، اتھاں کنے ای ہے۔ اے گاݙی ہوندی ہے، کھڑی ہے۔ اے جوان بھڑدا پئے ماشاءاللہ کھجیں نال۔ اے اتھوں سارا ٹوٹل کھجیں دا رہیندا پئے نے۔ اے ݙیکھاں، کھݙے ماری پئی ہے ایکسکیویٹر۔ اے کھݙے۔ اے ایویں لائن دے وچ جیویں ہن، جتنا ہن، 10 ہن، 12 ہن، سارے ایویں ترتیب نال کھݙے ماری پئے۔ ݙیکھو، مٹی ساری سٹی پئے ہک پاسے۔ اے ایکسکیویٹر ماشاءاللہ چلدا پئے، کوئی بنگالی ایشو the ٻیٹھے۔ گاݙی اوندی اپݨی ہے، پئی سعودی دی، او کھڑی ہے۔ اے ماشاءاللہ چلائی پئے، زور لائی پئے۔ اے رائٹ 5 وڄے والا اتھے کنے ول ویسی، حالی اے ایں پاسوں کھݙے مارݨے سی، حالی کائنی سی مارے۔ اے ٹوٹل نظام اے، ہنے درختیں تاݨی اوسی پورا تھی ویسی دا۔ اے گاݙی ہندی اپݨی کھڑی ہے، جیں ویلے کم مکا گھنسے ولا ہی گاݙی تے واپسی ولیا ویسے، شہر وے، شہر کوئی ہے ساݙے کنے 20 توں 25 کلومیٹر دور ہے۔ اے 5 وڄے رائٹ لہہ ویسے۔ ہݨ ساݙے کنے ٹائم جیڑھا تھیندا پئے 4:30 دا ہے۔ ادھا گھنٹے تاݨی ولا اے واپسی ول ویسی۔ جوان بھڑدا ہے پئے، ہے بنگالی ہمت کیتی پئے۔ او تہاکوں اڳی تے ٻیا ایندا وزٹ کراواں۔ اے جیڑھا ایندا ایکسکیویٹر رکھی، کرین رکھی نا، اے جتھاں پتھر آ ونڄے، ہونکوں ڈرل مشین ہے، یعنی کہ اے ڈرل ہے، جتھاں کنے آ ونڄے پتھر وغیرہ، اے اتھے ہی کنے ہیکوں کڈھݨ واسطے اے استعمال کرے۔ اڳی تے ٹر پئے ہݨ جوان، اڳی تے آندا پئے خیر نال، بھڑدا پئے جوان حالی۔ اے ݙیکھ گھنو۔ اے درخت راہندے کھڑے ہن، انگور ہن، امب ہے، انجیر ہے، مالٹے ہن، سارے درخت ماشاءاللہ سعودی سارے راہندی پئی تھی اپݨے گھر دے نال۔ کوئی کوئی پھلے پئے ہن، کوئی کائنی پھلے پئے۔ اے مالٹے وغیرہ تھی ڳئے۔ اندروں دا ماحول ماشاءاللہ ٻیا ہے والا نظر آئیندا۔ نظام ہے جیڑھا اتھوں کنے ایں شروع تھیسی، اڳوں ٻئے پائپ پئن، او تہاکوں ݙکھیندا جو ٻیلی او تاݨی ویسن۔ پائپ اے پئن جیڑھے میں تہاکوں آہدا پیا، ہنے کوں نال جڑیسی، ہنے کوں جوڑ کری تے اتے تاݨی گھن ویسی۔ ولا انہیں دا پائپ دا نظام بݨسی۔ اے جیڑھے طریقے سارے پاکستان دے وچ وݙے پائپ ہوندے ہن نا، اے ہے پلاسٹک دا اصل دے وچ۔ موٹا ہے ماشاءاللہ، جیویں ساݙے پاکستان دے وچ بوریں واسطے کم آندے نا، اے پائپ ہے جیڑھا ماشاءاللہ اتھیں کنے استعمال تھیسی۔ اے جھری لڳسی تھوں کنے میں ویسی پئی، ویسی پئی، او اوہے تاݨی نال جڑیسی ویندا، اس طرح تاݨی، ایہو پائپ لڳسی اوندے نال۔